هڪڙي الله جي واري جو قصو ٻڌايائين ته الله وارو آيو پنهنجي ماء کي دانهن ڏيڻ. بس آخري واقعو دعا ته گهرو. هو ٻئي الله وارا ها، ڀائر هيا، هڪ ئي ماء جا پٽ، هڪڙو ولي هيو، هڪڙو عالم هيو. ان اچي دانهن ڏني، عالم اچي ماء کي ته اما مان نماز پڙهايان ٿو، منهنجو ڀاء منهنجي ڪري نماز ڇو نٿو پڙهي؟ مان عالم هان، ڪتاب پڙهيا آهن، ان کي به خبر آهي منهنجي ڪري نماز نٿو پڙهي. بيهي بيهي ٿو، الله اڪبر بيهي ٿو، جهٽ کان پوء ڀڄي نماز هليو ٿو وڃي. يا ته رهندو خوار ئي نه، يا ته اچي ئي نه. امان چيو ابا اچي، مان هن بزرگ سان ڳالهايان ٿي. اهو ڪهڙو بزرگ آهي جو تنهنجي ڪري نماز نٿو پڙهي ڀاء جي ڪڍ. هن کي گهرايو امڙ. امڙ جڏهن گهرايس، اچي ويو. امان جي حڪم. ابا جي تنهنجي ڀاء دانهن ڏني آ، تون نماز تي به وڃين ٿو، وضو ڪري پويون به بيهينس ٿو جماعت ۾، جڏهن هو الله اڪبر نماز پڙهائي ٿو پوء رڪوع ۾ الي سجدي ۾ تون ٽوڙي ڪري هليو ٿو وڃين؟ چي ها اما، واقعي صحيح ٿو چئين. چي ڇا جي لاء؟ چي اما مان نماز ۾ بيهان ٿو هو به نماز ۾، مان ڏسان ٿو مان توجه ڪيانس ٿو دل تي. سمجهي؟ هڪ ڪشف جا قسم آهن. چي مان توجه ڪيانس ٿو دل تي ته هن بزرگ جي دل الائي ڪاٿي آ. هيڏي هوڏي ويٺو ڊوڙائيندو اچي ٿو پوء مان ٿو سوچان ته مان ڪنهن جي ڪڍ نماز پڙهان ٿو. هن جي دل ته هڪ جاء تي آهي پر پوء مان ڀڃي هليو ٿو وڃان. مان چيو جڏهن دل ئي هن جي پوري الله ڏي ناهي ته مان ڪڍ ڇو پڙهانس. هو به اچي ويو. چي ابا هاڻي ڳالهه مان هن جي ٻڌي آ. هي ٿو چئي ته مان دل تي توجه ڪيومانس، دل تنهنجي جيڪو آ هيڏي هوڏي هئي، تڏهن نماز نه پڙهي. ماء وري جيڪو آ ان کي چيو، ابا تون ائين ڇو ٿو توجه ڪرين؟ چي امان انسان آ، مان ڇا ڪيان؟ بيهان ٿو توجه ڪري پر هيڏي هوڏي هلي ٿي وڃي، منهنجي وس جي ڳالهه ته ناهي. چي ٻئي منهنجي ڪم جا ناهيو. ماء ڪاوڙجي ڪري چيو، ٻئي منهنجي ڪم جا ناهيو. تون ٿو بيهين، تنهنجي دل هيڏي هوڏي آهي، چي تڏهن مان نماز ۽ هي به ته ڪم جو ناهي، هي به چئي ٿو مان وري دل تي توجه ٿو ڪران، ان جو به توجه الله ڏي ڪونهي نه. ڀٽائي فرمايو، ڪک سڙن، پن سڙن، سڙي سائو گاء، پر جن ريجهايو الله تئو نه اچي تن کي. الله کي ريجهائينداسون، پرچائينداسون، الله کي اسان. وليد مست ٿا خنجر ڪي وار ۾، عاشق حسين مست ٿا ديدار يار ۾. هو چئي پيو مان دير نه ڪيان مان کي مال ملندو مان سر جدا ڪيان، سهڻو حسين چئي جلدي ڪر ته مان رب جو ديدار ڪيان. پر سجدو ڪيائين نه ڪيائين آخري سجدو ڪيائين نه، پوء توهان سان به سجدي جي لاء آيا آهيون نه. اهو سجدو قيمتي ٿي، اهو ڇا جي لاء قيمتي بڻايو ويو؟ الله فرمايو ته هاڻي پيشاني به مان ڏني مانء، نڪ به مان ڏنو مانء، ڪن به مان ڏنا مانء، اک به مان ڏني مانء، وات به مان، اهي سڀ اهي شيون هتي رکيل آهن. آهي نه؟ هاڻي هيڏي ڄنگهه آهي، هن ۾ ڪو ٻيو عضوو آهي؟ اک، ڪن ايڏي ڪاڏي لڙڪائي ڇڏي ها؟ نه. اهي سڀ هن ذري ۾ رکي ڇڏي. ڪن به اتي رکيئين، لک به اتي رکيئين، ڏند به اتي رکيئين، وات به رکيئين، نڪ به رکيئين، هوڙا به رکيئين، سڄو سلسلو اتي رکيئين. هاڻي اهو بڻجي پيو منهن. ان سڄي کي ڇا چئبو؟ منهن. الله فرمائي ٿو ته مان ڏسڻ چاهيان ٿو ته هاڻي پيدا مان ڪيو اٿم، اهو منهن منهنجي آڏو جهڪائين ٿو يا وري شيطان وانگر غرور ڪرين ٿو. جي جهڪايئي ته ڪامياب آ، پوء توکي ڪامياب بڻايم، تنهنجو سرٽيفڪيٽ جنت ۾ آ. ۽ جي هيڏي هوڏي ڪين، مان سهڻو، منهنجو نڪ سهڻو، منهنجي اک سهڻي، منهنجو وات سهڻو، منهنجا تارا سهڻا، منهنجون ڀرڳيون سهڻيون، مان وڏو ٻڌان ٿو ڪنن کان. الله فرمائي اڄ ٻڌائيندو، سڀاڻي جي ٻوڙو ڪري ڇڏيائين، ڪراء علاج پوء. اڄ ڏسين ٿو، سڀاڻي جو ان اک هوندي بي نور ڪيائين پوء. آمريڪا جا ڊاڪٽر به تنهنجو علاج نه ڪري سگهن. اڄ وات مان ڳالهائين ٿو، سڀاڻي وات بند ڪيائين زبان بيهجي وڃي. ان جي ڪري ئي عضوا مان ڏنا اٿم ۽ عضوا عزت وارا به اهي آهن. ماڻهو هيئن ٻن هٿن جو ڀونڊو ڏيندو آهي نه ڇا کي ڏيندو آهي؟ منهن کي نه. ڪڏهن ڪو ڄنگهه هٿ کي ڏيندو، ڇو ته انسان جو عزت وارو چهرو منهن آهي نه. ڪو هسڪاري ڏيندو، جيڪڏهن کي ڪاوڙ اچي جهيڙو ڪرڻو هوندس ته چوندو هاڻي هتي ڏيانس ڪاوڙ اچي نه. عزت وارو چهرو انسان جو الله فرمائي ٿو منهن آ، مان ان منهن کي پنهنجي آڏو جهڪڻ ڏسان ٿو. ٻي عبادت ۾ الله جو غرض ڪونهي اسان تان آڏو. اسان جي ڪهڙي عبادت؟ هتي نماز ٿا پڙهون ته سائين جو خيال مشن ۾ آ، جلدي ٿئي ته مشن چالو ڪيون. سائين آهي نه؟ مانجو خيال اهو آهي ته گرمي وڌيل آهي، جلدي ٿئي ته هاڻي پوري ڪيان ته مان به گرهه ماني جو ڪاٿي کاوان وڃي. ۽ ٻئي ڪنهن جو خيال دڪاندار جو هوندو ته نماز پوري ٿئي ته جلدي دڪان کوليان ڪو گراهڪ ٻه ٽي به خامخواه هليا ويندا.